تربت ءَ ناشناسیں سلاہداریں مردمے تیرگواری کتگ۔ تیرگواری ءِ نتیجگ ءَ یک مردمے ٹپی۔ تیرگواری ءَ گورنمنٹ بوائز ہائی اسکول ءُ کوش کلات ءِ ہیڈ ماسٹر لیاقت علی نشانگ جوڑ کنگ بوتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ہاسیں تر ءُ تاب ءِ واستہ روس ءَ روانگ بوتگ۔ ایس سی او ءِ سربراہان حکومت دیوان ءَ شرکت کن۔ ہاسیں دھمکی ءُ میاں استمانی امور ءِ سرا پاکستان ءِ موقف پیش کن۔ اسحاق ڈار ایس سی او ءِ دائرہ کار ءَ گیش مضبوط جوڑ کنگ ءِ واستہ تجاویز ہم داں۔ اور گوستگیں ہی روچاں، ہر نیمہ غلط مہ بی، چار پنچ روچ ساری مزن وزیر، وزیر اعلیٰ سرفراز بگٹی ءَ گرلز کالج ءَ کہ بسز دیگا اتاں، گوشتے نا، نہ روڈ بند با، نہ ڈیٹا بند بی، نہ ہچی بند بی۔ گڑا اے چی ءَ؟ روڈ بند، ڈیٹا بند، نیٹورک بند، کاربار بند، ہچی ترا نظر آئیگا نہیں۔ اور خاص طور کہ تو گندگا ئے کوئٹہ شہر ءِ تہا شہریاں یک اعلان، یک کلہ دیگ بوگا ئے کہ شما کوئٹہ شہر ءَ یلہ بدے، شمئے واسطہ نہیں۔ بلوچستان ءَ ہمک روچ جتائیں بندشانی سبب ءَ کوئٹہ ءِ مہلوک برانز گپتگ ءُ بلوچستان ءِ سروزیر ءِ سرا ایراد کنان ءَ گوشتگ کہ گوستگیں لہتیں روچ ءَ پیسر سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ نہ دگ بند کنگ باں، نہ انٹرنیٹ، نہ کاروبار، بلے بندشانی رد تنیگت ءَ برجاہ انت۔ بنگلہ دیش ءِ یک ہاسیں بینچے ءَ بنگلہ دیش ءِ پیسرگیں مزن وزیر شیخ حسینہ واجد ءَ انسانی حقوق ءِ ہلاف ورزی ءِ بہتام ءِ مجرم قرار دیان ءَ سزائے موت ہوش کنائینتگ۔ آمید گس ءَ گوشتگ کہ آئی ءَ زہرشانی کنوکانی ہلاف طاقت کارمرز کنگ، ہیلی کاپٹر، ڈرون ءِ وسیلہ ءَ کریک ڈاؤن کنائینگ ءُ ہلاکتانی ذمہ دار منگ بوتگ۔ کوئٹہ ءَ بلوچستان ہائی کورٹ ءَ ادارکی چیف جسٹس ءِ حلف برداری ءِ پروقار مراگش برجم دارگ بوتگ، ہمودا کہ جسٹس کامران خان مندوخیل ءَ قائم مقام چیف جسٹس ءِ عہدہ ءِ سوگند زرتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ حلف زرتگ ءُ نوکیں ذمہ واری داتگ۔ پاکستان پاپولیشن کونسل ءَ ملک ءِ پسماندہ ترین اضلاع ءِ لڑ شنگ کتگ۔ آئی ءِ ردا ملک ءِ 20 اضلاع ءَ 17 بلوچستان، درستاں چہ نزوریں اضلاع ءِ تہا واشک، خضدار، کوہلو، ژوب ءُ ایدگہ ہوار اَنت۔ کوئٹہ ءَ بلدیاتی گچین کاری ءِ واستہ کاغذات نامزدگی جم کنگ ءِ مروچی گڈی روچ اِنت۔ صوبہ ءِ دارالحکومت کوئٹہ ءَ 172 یونین کونسلرز ءِ 641 جنرل وارڈز ءَ گچین کاری کنائینگ بیت۔ الیکشن کمیشن ءِ بنشون ءِ ردا اولی ءَ سے روچانی نیام ءَ چار ٹاؤنز ءَ 3871 کاغذات شنگ کنگ بوتگ۔ بلوچستان ءِ سارتیں دمگاں 16 دسمبر ءَ چہ ڈھائی ماہ ءِ ہاترا سرکاری اسکولز بند باں، وہدے کہ چمن ءَ اولی جماعت ءَ بگر ہفتمی جماعت ءِ کلاس داں امتحانات بندات بوتگ اَنت۔ محکمہ تعلیم ءِ ردا مروچی 16 نومبر ءَ چہ 24 نومبر ءَ داں امتحانات برجاہ اَنت۔ مزن وزیر شہباز شریف یک روچی ءِ تر ءُ تاب ءِ واستہ مروچی کراچی ءَ رستگ۔ اے موہ ءَ سر وزیر سندھ سید مراد علی شاہ ءُ چیف سیکرٹری سندھ ءَ مزن وزیر ءَ وش اتک کتگ۔ مزن وزیر شہباز شریف کینٹ اسٹیشن ءَ برجاہ اپ گریڈیشن ءِ منصوبہ ءِ چار ءُ تپاس ءَ زوریت۔ کراچی ءَ سپر ہائی وے ءَ ٹریفک ویل پیش اتکگ۔ ویل ءَ واٹر ٹینکر ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ٹکر ءِ آسر ءَ پیش اتکگ۔ ویل ءِ آسر ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ عینی شاہدین ءِ ردا ویل تیز رفتاری سبب ءَ اتکگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا ریسکیو ٹیم ءُ پولیس ویل جاہ ءَ سر بوتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ آبادی ءَ سالانہ 2.55 درسد گیشی گوں دیمروی ممکن نہ انت۔ بنجاہی وزیر ءَ اسلام آباد ءَ مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ پاکستان ءَ دو مزنیں چیلنج آبادی ءُ موسمیاتی بدلی ءِ دیمپانی انت۔ کوئٹہ ءَ موبائل فون انٹرنیٹ ڈیٹا سروس ءِ معطلی ءَ گیشی کنگ بوتگ۔ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ بلوچستان حمزہ شفقات ءِ ردا موبائل فون انٹرنیٹ سروس 18 نومبر ءَ داں معطل بیت۔ آئی ءَ گوشتگ کہ انٹرنیٹ سروس ءِ معطلی ءِ گیشی ءِ فیصلہ سیکورٹی خدشات ءِ سبب ءَ کنگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ راہشون ءُ بلوچستان اسمبلی ءِ ڈپٹی پارلیمانی لیڈر میر رحمت صالح بلوچ ءَ صوبہ ءَ انٹرنیٹ ءُ موبائل ڈیٹا بندش ءَ انسانی حقوق ءِ ہلاف ورزی قرار دیان ءَ برانزشانی درشان کتگ ءُ گوشتگ کہ انٹرنیٹ بندش ءَ چہ نودربرانی وانگ، آن لائن کاروبار، صحافت ءُ معاشی چست ءُ ایر اثرمند باں، چوشکہ معلومات ءِ ترسیل ہم اوشت ءِ آماچ ایں۔ جعفر آباد ءِ دمگ شاہی چوکی پولیس چیک پوسٹ ءِ سرا ناشناسیں سلاہ داریں مردماں دستی بمب ارش کتگ۔ تراک ءِ نتیجگ ءَ پولیس کانسٹیبل محمد سجاد ٹپی ایں، ہما کہ زوت بڑا اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ بنجاہی آئینی آمید گس ءِ دو نوکیں جج جسٹس روزی خان ءُ جسٹس ارشد حسین شاہ سوگند وارتگ۔ چریشی ءَ پد آمید گس ءِ ججانی مجموعی کچ 7 ءَ سر بوتگ۔ چیف جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ سے باسکی بینچ ءَ ملکی تاریخ ءَ اولی بار مقدمہانی باقاعدہ سماعت ءِ بندات کتگ۔ خضدار ءَ سلاہ داریں مردمے تیرگواری ءَ چہ یک مردمے بیران۔ پولیس ءِ ردا خضدار ءِ دمگ بولان ءَ ناشناسیں سلاہ داریں مردمے تیرگواری ءَ چہ محمد اشرف ولد حمزہ میرانچی بیران بوتگ۔ خضدار ءَ لاش ٹراما سینٹر ءَ سر کنگ بوتگ۔ پارلیمانی سیکرٹری برائے ٹرانسپورٹ ءُ چیئرمین زرغون ٹاؤن میر لیاقت لہڑی ءِ چیردستی ءَ پیپلز پارٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاری ءِ واستہ 15 باسکی کمیٹی تشکیل دئیگ بوتگ۔ کمیٹی زرغون ٹاؤن ءِ تنظیمی چست ءُ ایر ءِ نگرانی کنت۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ ناشرکاری ءِ گرودار ءُ سیکورٹی تعاون گیش کنگ ءِ سرا اتفاق بوتگ۔ چین ءِ سفیر ءَ اسلام آباد ءَ وتکش ارش ایر جتگ۔ گند ءُ نند ءَ سیکورٹی تعاون گیش کنگ ءِ سرا اتفاق۔ گوادر ءُ تربت ءَ زمین چنڈ مارگ بوتگ، چریشی ءَ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ زور 3.8 ءُ جہلانکی 76 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ ءُ ایشی ءِ مرکز تربت ءَ چہ 13 کلومیٹر جنوب مغرب ءَ بوتگ۔